ئاغىنەم بار-دە، كۈرەش، كۈرەش دەپ. ئۆزى قەشقەر يېڭىساردىن. ئۆزى ئۈرۈمچىدە ئولتۇرىدۇ. بۇلتۇر مانا شۇ غۇلجىغا كېلىپ قالدى-دە بۇ. غۇلجىغا كەلگەندىن كېيىن دەرياۋۇيغا بىر سورۇن قىلدىم. سورۇن قىلىپ ئولتۇراتتۇقلا، ئايالدىن يانفونغا تېلېفون كېلىپ قالدى. ئايالنىڭ بەك ئاچچىقى يامان ئايالكەن، ئازازۇل. كۈرەش، سەن نەدە دېۋىدى، مەن باگاڭدا دېدى-دە بۇ. مەن قوپۇپ، ئەي، سەن غۇلجىدا ئولتۇرۇپ، بۇ باگاڭ دېگەن ئۈرۈمچىنىڭ بېقىنىدا تۇرسا، باگاڭدا دەيسەنغۇ دېسەم، مۇساجان بىردەم تىنچ ئولتۇرە دېدى. بىر ۋاقىتتا ئايالى ناھايىتى قاتتىق ۋارقىراپ، قەسەم قىلە دېۋىدى، ماڭا قاراپ كېتىپ، خۇدايىم بۇيرۇسا باگاڭدا دېدى. شۇڭا ئىككى ئېغىز گېپىنى ئاڭلاپلا سەپەر قىلىپ غۇلجىغا دەپ بۇنىڭغا چاقچاق يازدىم مەن. كۈرەش دېگەن ئاغىنەمگە. سەپەر قىلىپ غۇلجىغا كەلدى خوتۇندىن خەۋەر، كەلگەندە سايرام بويىغا. ئالۋاستىمۇ تەڭ كېلەلمەس يامان خوتۇننىڭ خۇيىغا دېدىم. بۇغۇ ئەسىر راست ئىشتى، نەدىن باشلاي پاراڭنى؟ قانداقچىلا ئېلىۋالدىڭ، ئۈجۈمى يوق باراڭنى. قايسى شەيتان يولۇقتۇردى ئۇ ھازازۇل ساراڭنى؟ غۇلجىدا قورقۇپ كېتىپ، توۋلاپ كەتتىڭ باگاڭنى دېدى. ئېيتىپ قوياي مەن ساڭا، سەن يېڭىسارلىق بىلىپ قوي. قوغۇن تاۋۇز دوستلارغا بىرەر تىلىم تىلىپ قوي. ھاراق شاراب زورلىسا بىرەر رۇمكا ئىچىپ قوي. خوش بولۇپ كېتەي مەن سەندىن، خوتۇنغىمۇ يېنىپ قوي دەپ. شۇ كۈنى ئەتىگەندە ئۆيدە تۇرسام، بىزنىڭ بىر ئاغىنە بالا كەپتىدە. مۇشۇنداق پالانچى ئاغىنىمىزنىڭ دادىسى تۈگەپ كېتىپتۇ دېدى. ماقۇل، بېرىپ قويايلى دەپ، شۇڭا ئىككىمىز بىللە ماڭدۇق. كوچىسىغا كەلگەندە مەن ئالدىدا مېڭىپتىمەن، بۇ كەينىمدە قاپتۇ. مەن ئۆلۈم بولغان ئۆيگە كىرىپتىمەن، بۇ يوق. ئەلەيكۇم دەپ كۆرۈپ كۈتسەم، بۇ كوچىدا تۇرىدۇ. يا، بىللە كەلگەندىكىن بىللە كىرسەڭ بولدى، ئۆلۈم بولغان ئۆيگە ئۆزىمىزنىڭ ئاغىنىسىنىڭ دادىسى بولغاندىكىن دېسەم، كىملەر باركەن دەيدۇ. يا، بۇ ناماز دېگەندە كىملەر بولاتتى، شۇ جامائەت باركەن دېسەم، يەنە كىملەر باركەن دەيدۇ. ۋاي، كىملەر بولاتتى، داداڭمۇ تۇرىدۇ دېسەم، كەينىگە بۇرۇلۇپ ماڭدى-دە بۇ. شۇڭا پېشىنى تۇتۇۋېلىپ توختىغىنە. داداڭ بولسا نېمە بولاتتى، كىرىۋەرسەڭ بولدى دېسەم، قاپىما مۇساجا ئاداش، ئارىمىزدا پەردە بار دەيدۇ. ما ھېسام ئاكام بىلەن بىر سورۇندا ئولتۇرۇپ قالدۇق-دە. شۇنداق ھېسام ئاكامغا ئۆرۈم پۇل چۈشۈپ كەتتى-دە. پۈتۈن پۇل چۈشسە پايپاق چىقىدۇ، 50 كۈندە يانچۇقى چىقىدۇ-دە ھېسام ئاكام. بۇ سورۇندا كەتتۇق، ئەتىسى ھېسام ئاكام بىلەن بىر سورۇندا ئولتۇرسام، مۇساجان دەيدۇ، دېسەم، 100 كوي پۇلدىن بىرسى يوق تۇرىدۇ دەيدۇ. بۇ ئاخشام پۇلنىڭ ھەممىنى پايپاقتا تۇتتۇڭ ئاكا دېسەم، پايپاقنى ئاختۇرغاندىن يوق تۇرىدۇ پايپاقتىما دەيدۇ. شۇ بىر ئاي ئۆتكەندىن كېيىن يەنە بىر سورۇندا بىللە بولاپ قالدۇق. شۇڭا كۆڭلۈم كېلىپ، ئەي ھېسام ئاكا، ھېلىقى پۇل تېپىلدىمۇ دېسەم، تۇماقنى ئالغانتىم ئارىسىدىن چىقتى دېدى.